مرچی مندا چی ماکگی دانشتگی مارا ہچی مجبوری استی مندا وام اما مردم بیتگا آنی دگر دین شوشتا آن دگر مدد کتا مرچی ماکگی چو دنیا مدد لوٹک میں مدد دکنے بجنگا پیوانا ماندیان واسا کہاں کہ ما مند چوکی ما مند فرزندی کجای مرچی شما کجای مرچی شما مروڑن سرا بدحالی ہر جاگہ رہا کہ ما مند چوکی ما مند عوامی مند مارا گوری مرچی کجای مارا ضرورتی شما مرچی کجای شما ہمار جاگہ گوشک ما مند پوشتا شما ہوتی نام کمائی تایی ہما مردم بیتگا کسا منی خیالا بسانی پوشتا لنچوک بیتگا مرچی مند پوشتا استنبول امریکہ و دبئی پلازا بنائی تا بلے مند عوامی ووٹر اپنے دا بدعالا مندہ میں خیالا چو ورکر نیستے کہ مندہ چو لیڈر ہستے یک روڑی مسئلہ میں حل مبی بجلی مسئلہ میں حل مبی مندہ وہاں بے روڑن سرا جنجال بھی منی کوہارا منازی کون کو تھا کہ ماہم کائیں درنے حصہ بینگو ماہم کائیں روڑ سرا نہیں دی ماہ کچھ کہ شما میں آئیں چراغ نہ دا سہولتی ہستے روڑ سرے نندگے شما لوگ و تربتا نہیں شما جنین آدم این چراغ قائد روڑ سرا نندے تکلیف بے بلے باجنگا پی کہ مرچی جنین آدم تے آرام قائد روڑ سرا نندی کی مسئلہ حل کریں اور بجلی مسئلہ سرا مارا ہر رندہ دھوکہ دیا گویتا ہر رندہ مارا کمیٹی کہتے ہیں کمیٹی ننداری نا ہر رندہ میٹنگ بھی ہمیں گا پنچ رندتے شمارا 8 گھنٹہ بجلی دے شمارا 12 گھنٹہ بجلی دے شمارا چوکنے بیل جمع کرنے بیل ہم جمع کو تاما نتی بیل سسٹمی موجودی نتی دگیا میکنزمی تو موجود کو تا نتی حملہی منداستی مندے واپڑا یک مالی چلائیں گائیں آئی وکار وہ نہیں کہ واپڑا ہے بچرانی مجبوری ہما عدہ تک مجبوری کہ واپڑا ہے چنگے واپڑا ای بابتا ایچ فرق نہ دا ای بابتا ایچ نے سوچت منی حملہ کجی مروتی ہو دا بہن دیتی دیکھے ٹیکنیکل ایشوز با بیش ما بیل بھی دیئے بیل دے گا ہوں ما تیاری بلے کجا میکنزم تروہ مائے بیائی بیلہ جمع بکنی تو سسٹم جندی جوڑ نہ کتا ای براتانی منتوار کے برات لوگا شتگا وقت رضاکارانہ طور پر لوگا شتگا بلے گفتا جماعے کتا یک بری 7 لاکھ داتا یک بری 20 لاکھ داتا بلے دے گا چرن بہتری بیٹھتے بجائے بہتری گنتری اپکا کربلا حضرت امام حسین سرسے روچا بند کتا شش روچ مرچی ماندہ لائن نیس مردمہ پیٹی آپ پورگا نیس چیا چما بازگی بدھالے پرچہ مارا پرسان حال نیستی پرچہ مارا گوش ندارن تھی ماہ جو عشق نگاہیں مختلف ذرائیں چک بنندہ مند مردم ماہا بنندہ مسئلہ حل لگی چاریں بری چون مسئلہ حل لگی ماہوں نیستی